خندیدن نشین در برم امشب. ای جان و دل و دیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. روز و شبی من با گفتگوی تو گذشت، سال و ماهی من با جستجوی تو گذشت، عمرم با طواف گرد کوی تو گذشت. القصه در آرزوی روی تو گذشت، القصه در آرزوی روی تو گذشت. ای جان و دل و دیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. بازای کی از جان اثر نیست مرا، مدهوشم و از خود خبر نیست مرا. خواهم که با جانی بی تو پرواز کنم، اما چی کنم بال و پر نیست مرا. اما چی کنم بال و پر نیست مرا. ای جان و دل و دیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. ای جان و دل و دیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. نازیده و خندیدن نشین در برم امشب. салом тамошобинони телевизиони баҳористон, шумораи навбатии даври дуюми шоу барномаи озмунии парвин манзури шумост. чӣ тавре ки ба шумо маълум аст, иштирокчиёни мо ғолиби даври аввал мебошанд ва бо тайёрии пухта ҷиддӣ омаданд то маҳорати худро ба аъзои ҳакамон нишон диҳад. пас биёед аз маҳорати онҳо огоҳ мешавем. ман ҷаборов асадулло, хонандаи мактаби бачагонаи санъати ба номи Файзло Шарипови ноҳияи Ёвон мебошам. ман имрӯз мехоҳам ки ба доварон суруди ватан, шеъри Боқӣ Раҳимзода ва оҳанги Тағйирноди Хушвақтро бисароям. ман фикр мекунам ки суруди ман ба доварон махлул меояду онҳо ба ман баҳои сазовор медиҳанд. асадулло, ба даври дуюми шоу барномаи озмунии парвин хуш омадед. ташаккур. хуб, мегуфтед ки тӯли чанд муддат аст ки барои иштирок дар даври дуюм омодагӣ дидед? ман тақрибан 2 моҳ тайёрӣ дидам барои даври дуюми ин озмун. хуб, чӣ тавре ки медонед, шумо нахустин иштирокчӣ ҳастед. барои ҳамин мо вақти шуморо зиёд намегирем. шуморо аллакай ба санъат даъват кардем. хуш омадед. ташаккур. асадулло, хонандаи мактаби санъати бачагонаи ноҳияи Ёвон ба номи Файзло Шарипов мебошам. ман мехоҳам ки суруди ватан, шеъри Боқӣ Раҳимзода ва оҳанги устод Тағйирноди Хушвақтро бихонам.
شد مادری مشفق عزیز و مهربانی من نمیترسم ز دشمن اقتدار از دوستان دارم نمیترسم ز دشمن اقتدار از دوستان دارم با قانونی حقیقت نه سرایم تا زبان دارم وزیدی دشمنانت نه برایم تا کی جان دارم وزیدی دشمنانت نه برایم تا کی جان دارم با قانونی حقیقت نه سرایم تا زبان دارم من خدابخش وستورا خواننده صنف ده مکتب رقمی 8 شهر خاروغ. من طول 1 سال شد که در مکتب صنعت شهر خاروغ با معلمه خود وطنشوی و منیره مشق میکنم و امروز من برای آزمون پروین به دوشنبه آمدم و امروز من میخواهم که سزاوار جای نمایان گردم. ستاره خوش آمدید به دور دوم شو برنامه آزمونی پروین. رحمت. خوب میبینیم که شما لباسای زیبای بدخشانی را به بر کرده اید. میگفتید که امروز کدام سرود را با ما اجرا میکنید؟ امروز من سرود میسره دلدارова را با بدخشان میسرایم و فکر میکنم که با اعضای احکامان سرود من پسند میآید. خوب، تشکر زیاد. میگفتید که طول چند مدت است که سرودتان را مشق کرده اید؟ طول 1 ماه شد که من این سرود را با معلمه خود منیره وطنشوی و مشق میکنم. خوب، شما را الکی به صحنه دعوت کرده ایستادن، ما به شما موفقیت خواهانیم. رحمت. من خدابخش وستاره خواننده صنف ده رقم 8 شهر خاروغ میخوانم. من طول 1 سال شد که در مکتب صنعت با معلمه خود وطنشوی و منیره مشق میکنم. امروز من به شما سرود به بدخشان سرود میسره دلدارova را میخوانم.
وجود عشقی تو در وجودم و مهری تو در دلم ای ماروی بالا به خندا خوش آمدی دردم شد از یاد و شفایی نیافتم هستی طبیب رازق دوران خوش آمدی خوش آمدی خوش آمدی خوش آمدی به بدخشان خوش آمدی لا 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 به بدخشان خوش آمدی به بدخشان خوش آمدی به بدخشان خوش آمدی تشکر برای برآمدتون. امکان باشد یک 4 مصرعی هر دویتان از دیگر سرود می‌سرایید جایی که اوج دارد، اوج بلندترک دارد. خب افتابو برآمدای قریبی روزای در گذاری ما نگاری بخملدو زایی جان ای مردم میگن که عاشقی چند روزای ای خوبش سری سالوگن دیک 3 روزای ای خوبش سری سالوگن دیک 3 روزای. تشکر. مرحمت. شطورم. شینم سری سنگ جای تو را یاد کنم هی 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 آید به گذرگاهی تو فریاد کنم هی فریاد کنم اگر جوابم ندهی آید به گذرگاهی تو فریاد کنم هی جانان بهار شده است و کی می آیی هی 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 وقتی گل خار شده است و کی می آیی ای یار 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 منه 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 سری کوه دویدم تو را در خنده دیدم گل شادی بچیدم ای یار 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 منه سری کوه دویدم تو را در خنده دیدم گل شادی بچیدم ای یار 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 منه ای یار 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 منه ای یار یار یار. سلامت باشید. مرحمت استاد. салому алайкум. ба фикри ман ки асадулло ҷабборов ба даври ниҳоӣ гузарад беҳтар мешавад. ситорабону ва асадулло, бисёр шумо бо тайёрӣ хуб омадӣ ҳардутон. офарин. асадуллоҷон ана бисёр нағз ба устодотам мисол ман чени фаҳмиши худам гап мезанам нағз раҳмати калон хай боз кор кун чунки дар чанд ҷо овозар камтар ғеҷид. шумоям ситорабону бисёр ба қаду басти зебо доред, худатон зебои овозатон
зебо аст лекин дар бораи амин оҳанг устодатон кати кор карданатон бисёр лозим фаҳмо духтарҷон аз ин мисол дилхунук нашаве боз амин санъат як чизе аст ки фақат бояд мубориза барӣ фаҳмо духтарҷон бисёр духтари хушрӯ ҳама тарафа овозам дорӣ дар оянда мехоҳам ки дар амин саҳнаи профессионалӣ ман шуморо бинам овози ман ба асадуллоҷон بار دیگر درود بر شما. خب ما امروز دو هنرمندی جوان را گوش کردیم. من گفتنی های دارم. اسدالله در این سین سال جرأت کرده که سرودی استاد تقای مراد خوشبخت رو خواندن. این علاکه یک خودش یک غلبه است و گفتنی هستم که وقتی که خوب که بودن موردهایی که شما با هیجان داده شدید اینجا معلوم بود استاد شما رو ضرور است که بار دیگر خیلی هم جدی در موردی با زبان معمولی موسیقی میگویم پستانوفکای آواز و خودی نفس کشی وقتی که هیجا ها را تلفظ میکنی نفس کنده میشود از مابین هیجا علاکه این کمتر نادرست است لیکن این بخشنده است در این خودی با تکرار شاید میگم که جرأت کرده که امروز زنده از سرودی استاد تقای مراد خوشبختوف خیلی هم از جوانان امروز از صنعت استاد از مکتب استاد دور ماندن شما جرأت کردید علاکه غلبه است من شما را تبریک میگم لیکن جدی در آینده اگر همین مکتب پیش بردنی شوی جدی باز هم جدی این مکتب آموز گوش کن و تمرین ها را با استادت درستتر کن اوج خوب گرفتی و باز همون هیجان شاید در همون بسیارتر در بین مردم برآمد کردن در کار است اینا همه از بین میروند و در آینده بهترین هنرمند میشوی ستاره بانو خیلی هم آوازی خوب خد و بستی زیبا من چنین میگویم که شما هم باید بسیارتر تمرین کنید با استادتان بهترین سرود بهترین صدا وقتی که اوج گرفتید همونجا من درک کردم که آوازتان خیلی هم یک صدای بلند و صداناک همین صدای خوب است که در امروزه هنرمندا کم دیده می شود این گونه صداهای مثلا تازه جرنگاستی خب به هر دوتان موفقیت می خواهم من با اسدالله جان آواز میدم اینجا استادا بسیار سخنهای خوب گفتن یک نفر باید باشد که ایراد گیرد هم خیلی نیست من از ایراد آغاز میکنم ایرادها در نسبت برآمدی اسدالله یکمین بار نیست که ما با هم وامیخوریم در برآمدا میبینم در آزمونی کاستینگی آزمونی بین المللی و ویزگولس هم اشتراک کرده بودی خب در آنجا یک آواز نرسید که تو گذری یک آواز نرسیده بود برای همین برآمدی که در کاستینگ کرده بودی و برآمدی امروزت کلان فرق میکند در آنجا خوبتر سراییده بودی امروز باشد سراییدنت گنده نیست سراییدنت خوب است آوازت هم بهترین است لیک من نیمی گپایت رو نفهمیدم در وقتی سراییدن سرود وقتی که سرود رو می سرایی البته که هر یک سخن رو درست تلفظ کردن در کار که همون شنونده فهمد که درباره چی می سرایی هم خیلی نیست این رو برای خود یک بین‌آورد گیر در آینده نمیدونم امروز در هیجان بودی دیگر برآمدات اونقدر در هیجان نبودی امروز نمیدونم از چی سبب باشد لیک تشکر برای سراییدنت لیک باز هم میگویم که
кӯшиш кунед ки дар ин сину сол ин устодоро ба устодо мегӯям дар ин сину сол кӯшиш кунед ки сурудҳои ватан тоҷикистон модар камтар интихоб кунед ки инро бениҳоят эҳсосоти баланд қати хондан дар кор ҳозир бошад дар ин сину сол ин эҳсосотҳо дар шумо вуҷуд кам дорад. хоб дар оянда гӯем ки сурудҳое ки ба сину солатон вобаста аст мувофиқ аст чунин сурудҳоро интихоб кунед. хоб ташаккур барои сароиданат. дар бобати сароидани ситора шумо ба ман бениҳоят тембри овозатон маъқул шуд, писанд омад. тембри овозатон хуб аст, лек чанд сол шуд шумо бо мусиқӣ ҳамкорӣ мекунед, яъне ки дар ҷодаи мусиқӣ месароед? 1 сол. 1 сол шуд. ин бениҳоят кам аст. ин бениҳоят кам аст. аллакай дар сароиданатон ин эҳсос мешуд ки каме зиёдтар кор кардан дар кор. ҳозир гӯем ки шумо нав оғоз кардед, ҳамхел нест? яъне ки 1 сол шуд ки оғоз кардед сароиданро, ҳамхел? не? Не, дар мактаби дар мактаби пеш аз ин дар ягон ҷо иштирок мекардед дар ягон озмунҳо? бале, озмунҳо. Кадом? дар шаҳри Хорух озмунҳо баргузор гаштанд, дар он ҷо ман иштирок кардам. Так, ягон ҷо буд? ягон ҷо гирифта будед? Не. Ана барое ки барои ҷой гирифтан шумо агар ки дар шаҳри Душанбе каме зиёдтар истед, шумо дар Хорух зиндагонӣ мекунед, а? хуб агар ки имкониятатон бошад ақаллан 1 ҳафта, ақаллан 1.5 ҳафта дар шаҳри Душанбе агар истед, хуб албатта назди ман биёед, мо каме кор мекунем, якчанд нозикӯёро ман ба шумо нишон диҳам, ҳамин хел дар шаҳри Хорух кор кунед ва дар даври оянда, яъне ки дар соли дигар ман шуморо интизор мешавам. овози ман ба Асадулло Ҷаборов. ташаккур ба ҳардуятон. лек албатта ситора барои он ки истеъдоди хуб доред шумо, лек ба ман каме нарасид, ҳамин яъне ки ё тайёрӣ нарасид, ё ин ки дар ҷиҳати сароидан. хоб барои ҳамин хафа набошед, лекин назди ман албатта биёед. саломат бошед. ташаккур. Асадулло ҷонам, ман ба ту комёбиҳо хонам. раҳмат апаҷон, шумо роҳафтода нашавед ва дар дигар озмунҳо иштирок кунед. Не, ман роҳафтода нестам, аъзои акамон ақ буд, шумо овози маин доред. ман ба шумо муваффақиятҳо хоҳонам. раҳмат. ман муборакадам ва инора хонандаи синфи 4 мактаби санъати номури 2 ноҳияи Шуғнон мебошам. дар тӯли 4 сол ба омӯхтани сози сетор оғоз намуда, бо устодам Мавлоназаров Абдулазиз дар озмуни Парвин иштирок мекунам ва мехоҳам дар назди доварон ҷои намоёнро бигирам. инора хушомадед ба даври дуюми шоу барномаи озмуни Парвин. хеле ташаккури зиёд. хуб, чӣ тавре ки мо медонем аз навозандагон нахустин шуда шумо ба саҳна мебароед, мо ба шумо муваффақият ва бурдбориро хоҳонем. ташаккури зиёд.
من مبارک ادم و اینا را خواننده صنف 4 مکتب رقم 2 ناحیه شغنان می باشم. امروز من در نامینات نوازندگی اشتراک کرده برای شما فری شغنان آهنگ خلقی پیشکش می نمایم. من سالیف کرامجان از ناحیه سپیتامین آمدم. من در مکتب صنعتی به نام میرزا پردیف 5 صنف میخوانم. من امروز به آزمون پروین با اثر گلرخ آمدم و میخواهم که پیشکش داوران گردانم. من سالیف کرامجان از ناحیه سپیتامین در مکتب صنعت به نام میرزا پردیف 5 صنف میخوانم. نام اثرم گلرخ، آهنگ مجنون برات.
бошад як порчаи ҳардуятон менавохтед. хоб алоҳида би мусиқӣ марамад. خب تشکر سلامت باشید. اینورا خان تشکر. اینوراخون خیلی خوب اشتراک کرده، نوازشاتون نغز است، اما آرایش‌های دینامیکی دیده نمی‌شود در این اثرهای شما. اسباب شما بسیار اسباب نادر است و در حاضر زمان متخصص نمی‌رسد در این اسباب شما. برای همین شما کوشش کنید که بسیارتر مشق کنید. در نهایی من شما را آواز میدیم. اکرام جان، شما هم خیلی خوب اشتراک کرده. من خودم اختصاصم رباب است، منم رباب نواز هستم. وقتی شما اوج را می نواختید، همش این هم آرایش‌های دینامیکی به گپ می رود. آرایش‌های دینامیکی اوج را همش در یک صدا بود. برای همین شما هم این چیزا با اهمیتیه، ولی شما هم ملدیست. شروع نواختید. آواز من به هر دوی اینها است. من هر دوی اینها آواز میدیم. به دور نهایی سلامت باشید. اینورا جان بسیار ناز، بسیار زیبا نواختی. از نوازش تو من علاقه با فیلم هنری نیسو رفتم. آفرین، بسیار خوشروی. این اسباب من ندیدم که دختر نوازد. برای من این بسیار چیزی یک چی میگن معما که مثل دختر این اسباب اولش که با گفته روسا که неудобно و گرفته کشونده بردن گرفت بس بین است برای دختر. آفرین با تو، من بسیار از نوازش تو من قناعتمندم، لیکن باز بسیارتر کار کن. هیجان تو رو زیر کرد دختر جان، شرم نکن. بعد خندیده همین سیمای زیبایی دختر زیبایی باز همین اگر تبسم کنی باز زیباتر میشوی. ارتیستیزم در کار در صحنه. فهمون دختر جان؟ آفرین. و شما هم اکرام جان نوازش شما هم معقول شد. باز کمتر همین جسورتر شوید در صحنه. خودتون گم نکنید.
нағз амин хел техника амин рубоб дар рубоб техникаи даста нишон дода мумкин навозиша лекин дар ситор нишон дода мумкин нест чунки худи ҳамин ситор вай аз бадахшон ва ҳамин оҳанги ҳамин бадахшон ум худаш нозук аст мулоим аст лекин дар рубоб ҳамон техникаи мо нишон дода метавонем барои ин бачаҷон боз бисёртар кӯшиш кунӣ ки дар даври ниҳоӣ боз нағзтар боз асарҳои бақувваттар навозӣ фаҳмо ҳар дутон ба ман овоз медиҳам تشکر معلمه بسیارم خوب ایرادایی که جای داشتن در اینجا درک کردن من هم در حقیقتا در نواختن ایناره خان بسیار مفتون شدم خیلی هم این اسباب نادر است وقتی که صدای این اسباب می‌دارد بدخشان تاجیکستان در نظر میاد کوههای سر به آسمان آبهای مصفا خیلی هم خوب نواختن خوب در موردی خودی همون میمیکه ها من همین چی خیلی یک خنده نمیرسید یک خنده بدخشی که در آینده گمان میکنم که فکر میکنم که این اصلاح میشود خب باور کنید آفرین به شما ایناره خان اکرام جان خیلی هم تکنیکا را خوب گرفتن چون که من استادی کنسرواتوار ملی جمهوری تاجیکستان اینجا گفت قید کرده گذاشتن خود یک همین دینامیکا کمتر دینامیکا سستی و کرد شما فهمیده داره من همین چیه تکنیکایی که میگیرید کمتر همون یک صدایی من مثال گیرم همون چیز استفاده دینامیکا های من همین کمتر خوب ایراد بود لیکن در اصل با شما احسن من به هر ده همین آواز میدهم از همه قینش در من هستن از آوازی من بسیار چی وابسته بله خب من هم ایراد میگیرم هم توصیه ها دارم خب آغاز میکنیم از اینورا خان خب بهترین است که در این اسباب شما سبق میگیرید درس میخوانید لیکن من احساس نکردم که من در آزمون نشستم احساس کردم که در امتحان نشستم شما همون نوازشتان چنونه بود که شما میخواستید که همش درست برایت یگان گویم که خطاگی نکنید چونین در صحنه چونین نباید باشد الکی در صحنه شما همین خیلی تیار باید باشید که دستا چلیکا خودشون الکی هم خرفته آمدن گیرد فکری اون رو نکنید که من خطا کردم یا که خطا میکنم از همین سبب این گویم که کمتر تیاری زیادتر دیدن در کار بود خب این ایراد بود لیک در حقیقت شما گویم که در 70% شما توانستید که با شنونده رسانید آهنگ خود رو خب اکرام جان سولیف من هم در وقت مکتب خانی هم اختصاصم ربابچی بود استادی من جورخان عبیدپور قاسم ملایف بود من هم چیزای تکنیکی رو بسیار دوست می داشتم در خوردی نواختن شما به من زیادتر پسند آمد و از بین هر دویتون هم نواختنتون هم گویم که کمی هم ارتیستیزم هم زیادتر بود در عموم آواز من در شما هست با اکرام جان است خب لیک با اینورا من آواز خود رو میدهم لیک با یک شرط اینورا خون با یک شرطی که شما تا دور نهایی یعنی که تا دور سیوم شما یک نمره بهترین تیار کرده پیش از سیوم دور یک بار به دوشنبه آمده ما با هم کار میکنیم همون نمره تیار یعنی که با ارتیستیزمش با نواختن آزاد یک آهنگ بهترین انتخاب کرده نزد ما میآید و ما یک بار میگذاریم پس از آن به دور
3 شما میگذارید مالش برای اون که دور 3 دوستان شما خفه نباشید کدومی که میگذارد کدومی نمیگذارد دور 3 این علاقه دوری هست که در آنجا طلبات بینهایت زیاد هستند طلبات دیگر هستند خب البته که تیاری خوب بینید یعنی که آواز من زیادتر گویم بهای من با اکرام جان لیک آواز من با اینوره هم هست با شرطی که با تیاری خوبتر می آید خب تشکر به هر دویتون سلامت باشید اکرام جان هر دوی ما به دور سوم پروین را خط دادند و چنان که داوران گفتند دور سوم پروین خیلی هم مشکل است و ما باید تیاری جدی بینیم. ها بله اینورا ما کوشش کنیم که تیاری جدی بینیم. آیا شما در وقت برآمد کردن هیجان زده بودید؟ نه. یا اینکه به خطاگی دچار شدید در وقت برآمد کردن؟ و از بهاگذاری داوران راضی هستید؟ ها من راضی هستم شما چی؟ من هم از بهاگذاری داوران راضی هستم و تشکر زیاد که مرا به دور سوم پروین را خط دادند. من میرزا عزیز و شکرانه خواننده شیف افتیلیتسه آقاخانی شهری خاروغ در نامیناسیون رقص اشتراک می نمایم. امروز می خواهم به داوران رقص خود را پیشکش نمایم. من امروز از شهر خاروغ آمده با تیاری جدی به شهر دوشنبه می خواهم که این تیاری های من به نتیجه نباشند و سزاواری جایی نمایان گردم. من میرزا عزیز و شکرانه خواننده شیف افتیلیتسه آقاخانی شهری خاروغ در نامیناسیون رقص اشتراک می نمایم. فكري نسيت التماس ويبقى بين مارينيس فكري نسيت التماس ويبقى بين مارينيس واستتم روز استخيس طريقة جاية طريقة مكان التماس ويفرق خد المارينيس واستشت النازان واستشت خراسان واستشت دیگر خو خط بازان استشت نازان استشت خراسان استشت دیگر خو خط بازان
جمال تو نظر میکنم خوش آمده یار وفادارمه در تای گل شوخی ستمگارمه در تای گل خیمچه باغ و بستان میوه گل و سیب بدخشانمه میوه گل و سیب بدخشانمه قشلاق شما منزلمه من به جمال تو نظر میکنم من به جمال تو نظر میکنم خوش آمده یار وفادارمه در تای گل شوخی ستمگارمه در تای گل خیمچه باغ و بستان میوه گل و سیب بدخشانمه میوه گل و سیب بدخشانمه من рамзия абдуҳалим хонандаи синфи 9 дар мактаби таҳсилоти миёнаи умумии рақами 1 ба номи мақсуд шукуров дар ноҳияи айнӣ таҳсил мекунам. имрӯз ман бо рақси танаввур аз ноҳияи айнӣ ба шаҳри душанбе омадам ва мехоҳам рақси худро барои доварон пешниҳод карда ҷойи намоёнро ишғол намоям. من рамзия абдуҳалим хонандаи синфи 9 дар мактаби таҳсилоти миёнаи умумии рақами 1 ба номи мақсуд шукуров дар ноҳияи айнӣ таҳсил мекунам.
шукронаҷон ва рамзия. ман мехостам аз шумо пурсам, устодони шумо кист ва дар куҷо машқ кардаед? من استاد ندارم، یعنی من خودآموز هستم. خودآموز هستیم. بسیار نقص، حسیات موسیقیت نقص. چی میگم؟ در یک جا ایستاده پوچک نزدی، امین تمام صحنه احاطه کردی، رقص کردی، میمیکای رویت زیبا بود، حتی даже از همین کیفیت رقص خودت حتی سخناش هم خوندی. بسیار نقص. لیکن برای دور سیوم با گذشتن دختر جان باید از استاد برای شما رقص نشون دهد. شما در خروق هستید؟ بله. شما میدونید که در خروق هست استادانی که استادای پروفسیونالی که رقص به صحنه میگذارند، رقصای کسبی میمونند. دور سیوم این دوری است که علاقه طلباتش بلند است. ما نمیتوانیم که شما برای خودآموزیتون گیریم و دور سیوم بگذارونیم. میخواهم البته میخوام که به ساحه رقص نه هر دخترک میبیاد و مثال هنرش نشان میدهد و در انسمبل پروفسیونالی بعد به رقص میرود، هنرنمایی میکند. من فکر میکنم دختر جان، شکرانه جان، من آواز به شرطی به شما داده میتوانم. حاضر من میخوام که یگان آهنگ دیگری از نوازشمانی دختره من بینم که میتواند که نه تنها فقط رقص کند، رقص بدخشانی، باز یگان نمیدونم وای خطلانی باشد یا والس باشد یا رقص من دخترک اجرا کرد تنوار کلاسیکی باشد. کدومی که میتونم از موسیقی میمونم تو من نشون که تو باز چیکار کرده میتوانی. مالش دختر جان، مرحمت. شکرانه جان، من فکر میکنم که اگر در بدخشان هست دولت و شاینه آزیران در همونجا و دختر که بدخشانی اینستیتوت صنعت همون کرد هست با از وای استادانی که کلانتر هستند و تجربه کاریشون بلند است. نزد وای یا میروی با من تنها بدخشانی نمیتونی دیگر رقص خطلانی تیار کنی یا رقص کلاسیکی تیار کنی. فهمیدی بچه جان؟ من فکر میکنم که تا دور سیوم وقت هست تو کار میکنی، با تیاری خوب میبیایی. انا میبیایی با بهارستان، تلویزیون بهارستان انا میابید. من یک بار از نظری من میگذرانید بعد به دور سیوم رو میبید. مالش دختر جان؟ فهمیدی من؟ سلامت باشی. شما رمزیه جان بسیار رقص همین تنوار بسیار رقص مشکل است. بینید چقدر نوازش زیبا بود. با شما هم استاد شما کیست؟ استاد ندارم، خودآموز هستم. خودآموز هستی. حسیات موسیقی داریم. پوچه ماندن، همین داشت حرکت هایی که همون یک دو سه حرکتی کردی، این حرکت های اکادمیوی خاص به رقص تنوار است. من همین چلیکو کتیوای کردید و بعد پوچمونی اول کردید. این همین رقص تنوع رقص اکادمی است و از دوره قدیم همه استادای ما گوهر میرجمای و هنرمند خلقی تاجیکستان، زیبا امینزاده هنرمند خلقی SSR و دیگر استادایی که همین رقص رو اجرا کردگیند. این بسیار رقص مشکل است. اون رو اول هضم کردن در کار، حس کردن در کار، بعد اجرا کردن در کار. میمیک در تو هست، شنوایی هست، لیکن تماما یگان وای نیست. چی میگن؟ در یک جا ایستادی تمام دختر جان.
باید صحنه که بر اومدی باید تمام صحنه رو وقتی رقص یکم میکنی باید تمام صحنه رو احاطه کنی، همه جا باید وای کنی. میمیکت خوشروی نه میگم که شنوایی داری دختر جان، فقط کار کردن در کار. برای همین من فکر میکنم دختر جان تو دیگر آزمونه یگان استاد گرفتن در کار. من در عینی نمیدونم دارید شما اونجا یگان استادی رقص یا ندارید. من اگر توانی به دوشنبه بیا جای استودان باشد ما در اینجا به شما کمک میکنیم. من با کلج خریگرافی داخل میکنیم. در اونجا استادا رقص الفبای خودش دارد. باید از پستانوفکای دست، از پوزیسیون دست، از پستانوفکای بدن، پوچه، از همه چی شما خبردار باید باشید. شما با همین چیزای من وای میکنم، تمنا میکنم. فهمیدی منه؟ شکرانه جان فهمیدی؟ باید شما از مکتب رقص گذارید. رقص الفبای خودش دارد و پنجه ها چخیل باید ایستاد، دستا، پوچه ها، سر، بدن همش قاعده قانونی خودش دارد. با شما موفقیت. آوازی من با شکرانه جان. تشکر زیاد بر رقصهای زیبایتان. آفرین به هر دویتان. آوازی من هم با شکرانه میباشم. رحمت. استاد هنر معلم جان عزیز خیلی هم اینجا کمبودیا را درک کردن. هر دینا خیلی هم خوب رقص کردن. رقصی موزون بود. لیکن همین خودی هم پلاستیکه من در همین شکرانه خون دیدم. بسیار با یک احساسات رقص کردن. وقتی که من واردی اتاقی کاری کارگردان شدم در اونجا شکرانه خان تمرین میکردن. ناگهان با معلمشون بعد من ایراد گرفتم که شکرانه خان بسیار حرکت های موزون داری، حرکت های خوب داری، فقط چی نمیرسد؟ خنده نمیرسد. من امروز این چهره کشاده شکرانه خان دیدم. خب خیلی هم خوب رقصی خوب بود و رقص دویم را هم خیلی هم خوب اجرا کردن. رمزی خان شما آماده هستید که یک رقص علاوه‌ای امروز یک کوتاه هم باشد نشان دهید برای ما؟ مرحمت. امان مبتلایی دلبریم از شاهیه جانی من بادا فدایی دلبریم از شاهیه گشت امان مبتلایی دلبریم از شاهیه جانی من بادا فدایی دلبریم از شاهیه شان جنبانی ببینو آستین افشانیش دل برقصد با هوایی دلبریم از شاهیه شان جنبانی ببینو آستین افشانیش دل برقصد با هوایی دلبریم از شاهیه دل برقصد با هوایی دلبریم از شاهیه تشکر. خیلی خوب. در حقیقتا شنوایی هست، درک هست، احساس هست. من گمان میکنم که باید شما استاد داشته باشید. یکم استاد خطی حتما باید تمرین کنید و در آینده اگر به دوره دیگر. لیکن برای من خیلی هم خوب مقبول شد. بسیارتر شکرانه خان مقبولتر شد. لیکن من راستی گپ هر دوی این بانو که خیلی هم
رقص‌های موزون کردن به هر دی اینا آواز میدهم. میخوام در دور دیگر هر دی شما رو روی صحنه بینم. تشکر. امروز در این برنامه من به فکرم که یک ارادگیر هستم. با هر دویتون اراد میگویم، تعریف نمیکنم. نه خب تعریف میکنم، لیکن ارادم دارم. اراد در آن است که همین پیش از آزمون و یک آزمون رفتن باید که تیاری رو با استاد گیرید بینید. شما این کارو نکردید، این یعنی که برای آزمون شما خنک نظرانه گویم که تیاری دیدید. از همین سبب این جنگ، من جنگ کرد هر دوی شما رو، لیک در حقیقت شما هر دویتون دارید، هم احساسات دارید هم میمیکا دارید. برای که در دور دوم من بودم در اینجا، شما بودید، شما در خاروخ بودید. شما رو من گذراندگی از چی جهت؟ از جهتی میمیکتون، از جهتی احساساتون. لیک باز به فکرم که من در آنجا گفته بودم که باید که با استاد مشق کنید. همخیلی نیست؟ منم در با آزمون ها تیاری میدیدم. البته که من اول پیش استاد میرفتم، اول میگفتم اگر استادم که نباشد در برام، من البته که میگفتم میافتم یک نفری رو که در حقیقت در اینجا پیش صف است. خب شما این کارو نکردید. خب باز دوری سه من باز میگویم که دوری سه دوری طلباتش دیگر است. عموما دوری سه دیگر خواهد شد نظر به دیگر سالها. از همین سبب این هم خواهش است هم طلب است که اگر که کدامی از شما که گذشت، من نمیدونم حاضر آوازو چه خیلی میشود، کدامی از شما که گذشت البته تا اوندم استاد یافته این آزمون است. دوستان شما رو تمام جمهوری میبیند، غیر از جمهوری با گویم در تمام جهان میبینند. تلویزیون بهارستان در بسیار دولت ها پخش میشود. از همین سبب خواهش دارم، شما چهره ملت هستید، میدونید همینه. از همین سبب استاد رو دریافت کنید، مشق کنید. در دور سه البته که با یک تیاری جدی بیایید. خب من در اول آواز خود رو به شکرانه دادم. من به شکرانه دادم از سببی که در حقیقت خب رقصش هم جالب تر بود، شاید که تیاریش هم جالب تر بود. لیک هر دوی شما با یک گویم که نه شما استاد ندارید، خودتون در خانه رقص رو فکر کرده تیار کردید. رقص شکرانه خوبتر بود. لیک باز هم فکر دارم که با یک شرط من به شما هم آواز میدیم که شما قول میدید که استاد رو دریافت میکنید و کمی خوبتر تیاری میبینید به آزمون ها. خب به هر دوی شما آواز میدیم. در عموم نمیدونم که کدام شما گذشت، لیک به هر دویتون تشکر. سلامت باشید. شکرانه من روح افتاده نیستم، چون که آزمون های دیگر در پیش هستند و من میخواهم با استادم مشق کرده با آن آزمون ها هم اشتراک نمایم و به تو موفقیت میخواهم و میخواهم که جای نمایان را اشغال کنی. رحمتی کلان. رمزیه جان، خطاگی تو در چی بودن؟ خطاگی های من در آن بود که استاد نداشتم و در یک جای ایستاده رقص کردم. از همین سبب رمزیه جان، من هم امین خیل یعنی خطاگی ها دارم، من هم استاد ندارم و به من حکمان گفتن که تو ضرب پای تو خیلی کم بود. من آرزو دارم که در دور دیگر خطاگی خود را اصلاح کنم.
шукронама ба ту муваффақият мехоҳам ва дар оянда мехоҳам ҷои намоёнро ишғол кунӣ. раҳмати калом рамзаҷон. Parvin, Parvin, dunyo با هم شود رنگین مویم آینده سازی وطن وطن روشن و مثل پروین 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 دنیا با هم شود رنگین مویم آینده سازی وطن وطن روشن و مثل پروین باوری داریم مهارت اشتراکچیان به شما پسند آمد. البته نفرانی که غالبیت را به دست آوردند در دور سوم آنها را رقابت جدی در پیش انتظار است. این بود برنامه آزمونی پروین که به 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بخشیده شده بود. شو برنامه آزمونی پروین معرفی‌گر استعدادهای نوین است. با تلویزیون بهارستان بودن را فراموش نسازید.